اشتیاق صاحب کو مبارکباد کے خوبصورت نشست کا انعقاد کیا اور میں شکر گزار ہوں ڈاکٹر مقبول گیلانی صاحب کا کہ جن کی وساطت سے اس خوبصورت نشست میں شرکت کرنے کی توفیق حاصل ہوئی اور بہت سارے دوستوں سے نئے پرانے احباب سے ملاقات. غزل کے چند شعر کے جب بھی وہ چپ کی گرہ کھولنے لگ جاتا ہے، جب بھی وہ چپ کی گرہ کھولنے لگ جاتا ہے، مجھ سے پہلے میرا دل بولنے لگ جاتا ہے. کیا بات ہے. جب بھی وہ چپ کی گرہ کھولنے لگ جاتا ہے، مجھ سے پہلے میرا دل بولنے لگ جاتا ہے. واہ واہ. اے میرے بھاگ بھرے اشک میں صدقے تیرے، کیا بات ہے. میرے بھاگ بھرے اشک میں صدقے تیرے، کون مٹی میں تجھے رولنے لگ جاتا ہے. سبحان اللہ سبحان اللہ. اے میرے بھاگ بھرے اشک میں صدقے تیرے، کون مٹی میں تجھے رولنے لگ جاتا ہے. اور شعر کہتا ہوں تو چپ چاپ میرے اندر سے. اچھا. شعر کہتا ہوں تو چپ چاپ میرے اندر سے، لاحجابی میں خدا بولنے لگ جاتا ہے. واہ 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 واہ. مقرر. شعر کہتا ہوں تو چپ چاپ میرے اندر سے، لاحجابی میں خدا بولنے لگ جاتا ہے. میں تیرے نام پہ بے دام بکا چاہتا ہوں، تو ترازو میں مجھے تولنے لگ جاتا ہے. بہت اچھے. بہت شکریہ. میں تیرے نام پہ بے دام بکا چاہتا ہوں، تو ترازو میں مجھے تولنے لگ جاتا ہے. اور کون اس کرب کو سمجھے گا کسے سمجھاؤں، کون اس کرب کو سمجھے گا کسے سمجھاؤں، شام ہوتی ہے تو دل ڈولنے لگ جاتا ہے. سبحان اللہ سبحان اللہ. کون اس کرب کو سمجھے گا کسے سمجھاؤں، شام ہوتی ہے تو دل ڈولنے لگ جاتا ہے. اور مقطع کے شین آ جائے تو زخموں میں چمک آتی ہے. اچھا. شین آ جائے تو زخموں میں چمک آتی ہے، درد ہر سانس میں رس گھولنے لگ جاتا ہے. سبحان اللہ سبحان اللہ. شین آ جائے تو زخموں میں چمک آتی ہے، درد ہر سانس میں رس گھولنے لگ جاتا ہے. جب بھی وہ چپ کی گرہ کھولنے لگ جاتا ہے، مجھ سے پہلے میرا دل بولنے لگ جاتا ہے. مسافت کا گلہ عزم سفر سے باندھ رکھا ہے. مسافت کا گلہ عزم سفر سے باندھ رکھا ہے، اڑانوں کو شکستہ بال و پر سے باندھ رکھا ہے. سبحان اللہ. مجھے ڈر تھا میری گرد سفر میں گم نہ ہو جائے، مکان کو میں نے اب دیوار و در سے باندھ رکھا ہے. کیا بات ہے. مجھے ڈر تھا میری گرد سفر میں گم نہ ہو جائے، مکان کو میں نے اب دیوار و در سے باندھ رکھا ہے. بزرگوں کی شرافت کا جنازہ پڑھنے والوں نے یہاں دستار کو بھی اپنے سر سے باندھ رکھا ہے. کیا بات ہے کیا بات ہے. بزرگوں کی شرافت کا جنازہ پڑھنے والوں نے کیا بات ہے. یہاں دستار کو بھی اپنے سر سے باندھ رکھا ہے. کیا بات ہے. وہ میرے ہم قدم چلنے سے پہلے دیکھ لے یہ بھی، وہ میرے ہم قدم چلنے سے پہلے دیکھ لے یہ بھی، کہ میں نے ہر قدم کو راہ گزر سے باندھ رکھا ہے. مسافت کا گلہ عزم سفر سے. مہربانی سر. تیری ہجرتوں کا ملال تھا مگر اب نہیں. کیا مطلب. تیری ہجرتوں کا ملال تھا مگر اب نہیں،
तुझे सिर्फ मेरा ख्याल था मगर अब नहीं। क्या मतलब? तुझे सिर्फ मेरा ख्याल था मगर अब नहीं। तेरी बेमिसाल मोहब्बतों के निसार मैं। हाय क्या बात तेरी है। बेमिसाल मोहब्बतों के निसार मैं। तू जमाने भर में मिसाल था मगर अब नहीं। सुभान अल्लाह, सुभान तेरी अल्लाह। बेमिसाल मोहब्बतों के निसार मैं। तू जमाने भर में मिसाल था मगर अब नहीं। तेरा हिज्र मेरी बिशारतों को निगल गया। वाह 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 वाह, क्या तेरा बात है। हिज्र मेरी बिशारतों को निकल गया। मुझे शायरी में कमाल था मगर अब नहीं। मुकर्रर तेरा हिज्र मेरी बिशारतों को निकल गया। क्या तेरा बात है। हिज्र मेरी बिशारतों को निकल गया। मुझे शायरी में कमाल था मगर अब नहीं। जिसे तूने दर्द अता किया वही आदमी। जिसे तूने दर्द अता किया वही आदमी। तेरी कुर्बतों में निहाल था मगर अब नहीं। सुभान अल्लाह, क्या बात जिसे है। तूने दर्द अता किया वही आदमी। तेरी कुर्बतों में निहाल था मगर अब नहीं। सुभान अल्लाह। और मैं तेरी तलाश में रेजा रेजा बिखर गया। हाँ, मैं तेरी तलाश में रेजा रेजा बिखर गया। वो जनून शौक विसाल था मगर अब नहीं। वाह वाह, मुकर्रर मैं तेरी तलाश में रेजा रेजा बिखर गया। वाह वाह वाह। मैं तेरी तलाश में रेजा रेजा बिखर गया। वो जनून शौक विसाल था मगर अब नहीं। क्या कहना। और तेरे दर पे आके तेरे दर पे आखिरी बार आके पलट गया। अच्छा, तेरे दर पे आखिरी बार आके पलट गया। मेरी जिंदगी का सवाल था हाँ मगर अब नहीं। वाह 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 तेरे वाह। दर पे आखिरी बार आके पलट गया। मेरी जिंदगी का सवाल था मगर अब नहीं। आख्या हम ना गोल सहारे राती दे। आख्या हम ना गोल सहारे राती दे। हुण तां जानी भोग जगारे राती दे। अच्छा है। तैं भी रोज मिलन दा वादा कीता हा। तैं भी रोज मिलन दा वादा कीता हा। मैं भी रोज गणे दा तारे राती दे। क्या बात है। ई वारी तां कहीं भी सितरा नहीं बन जावां। ई वारी कोई संत ना मारे राती दा। तोने मेलियां विसमियां अखी बालियां क्या। वल भी ना थे खत्म अंधारे राती दे। क्या बात। आ फिजरी तई अपने चेहरे सांभ गिनू। वसदे पैन शकील अंगारे राती दे। बहुत शुक्रिया, बहुत धन्यवाद।